ادھر، ادھر گمانڈ بیٹھا ہوا چور۔ جیڑا مسے رولا پیا ہوا، ککڑ ماں چوری، بابا پٹنے وے۔ رات گئی، بات گئی۔ بھینا بھرا اللہ ہی ہے دوستا۔ جی، السلام علیکم۔ Welcome back a brand new vlog. ویلکم بیک ہوئی گیا جناب، تساں کی خوبصورت ولاگ نال۔ جناب، مسے مسے اٹھے آں تاں ریڈی شیڈی ہوئی گیا، تے اس ٹائم ٹائم ہو گیا 3:30 بجے نا۔ تاں جناب، کافی ٹائم ہوئی گیا، تساں پتہ ہے کہ ماڑا جانی دشمن آ ثاقب نواز کشمیری، اس نے جناب گراں چ کونی گیا تاں اس کی کونی ملیا۔ تاں کیوں نہ سوچا جناب پلاک جساں تاں اتھا جناب ایک بندے نے گھر جساں، اور انشاءاللہ نالو نال تکسو تے پتہ لگی جاسی کہ میں پلاک کیوں جلیا۔ تاں ہن جناب ریڈی شیڈی ہوئی گیا، ٹائم وی لیٹ ہوئی گیا، تساں پتہ اج کل شام بڑی جلدی پئی جانی، تے کوئک ٹائم انشاءاللہ نکلنے آں پلاک نی طرف، جانی دشمن کی پوڑنے آں، تے اس نال گپاں کھڑلاں ذرا، اس کی وی تساں پتہ کٹ جیڑی اس نے وچ پریڈ کرساں نا، او وی انشاءاللہ تساں نالو نال تکسو۔ تے چلو ہن جناب جلنے آں پلاک۔ تے اج جناب یہ جیڑا ٹائم آ نا سیکنڈ، انشاءاللہ او گزری ہے جانی دشمن نال۔ جناب گھروں نکلا ساں تے اس ٹائم میں پہنچی ہاں نیو ٹاؤن ڈڈیال۔ تے اے جناب تکی سکنے ہو نیو ٹاؤن ڈڈیال ادھر سارا۔ تے اے جناب اتھوں جانا پیا تے جلنے پیا بلے بلے۔ میں چلو تساں کی نیو ٹاؤن نا ذرا دیدار بھی کری کناں، ماشاءاللہ بڑی خوبصورت کوٹھیاں ہیاں۔ تے تکنے باوا جھنڈے والا جانا پیا کدرے پیدل۔ جلنے آں، جانی دشمن کی پوڑنے آں، جانی دشمن آ جیڑا میں پرینک کرنے والا نا، او تساں تکسو ایک واری نی مزہ آئی جاسی۔ اے جناب تکی سکنے اس سائیڈ ہی ماشاءاللہ خوبصورت کوٹھیاں جناب، اے چیک کرنے جو۔ واہ جی واہ، نیو ٹاؤن نیاں کوٹھیاں بھی بنگلے ماشاءاللہ بڑے خوبصورت جناب۔ بھینو بھراؤ جناب، پنج کوٹھیاں نے اے جیڑیاں تساں نظر آئی رہیاں، پنج بھرا تے پنج کوٹھیاں تکیاں نے ماشاءاللہ بڑیاں خوبصورت۔ تکی سکنے ہو دریائے پونچھ تے نال اے اساں نا پیارا منگلا ڈیم تے اے جناب پار میرے جانی دشمن نا ایریا۔ تے جناب سارا تکی کنا میں چلو بھینا بھرا کی ذرا دیدار بھی کرائی انہاں نا منگلا ڈیم نا، کہہ بانے ماشاءاللہ بڑا خوبصورت ایریا، اس سائیڈ بھی تے اس سائیڈ بھی۔ تے پانی کافی چڑھیا سا، ہن تھوڑا جہا گھٹی جانے، بڑا خوبصورت لگنا، یا بندہ نالو نالو نہیں، اے سارا بھریا ہونا سا، پر اے تکن بیلا جنوں خالی ہے، نہیں بھری سکیا۔ بھراؤ، اے جڑا می نظارہ خوبصورت لگنا نا، قسم سے میں بیان نہ کری سکنا، اتنا خوبصورت جناب، اے لگنی نا پہاڑی، جڑا درمیان وچ روڈ جانا، میں نا قسم سے ایک واری نہیں چس آئی جانی۔ ہن اے جناب، اے تے اٹھ کھڑے، اٹھ کھڑے نہیں جانے پہ، بڑی خوبصورت پہاڑیاں ہوئیاں۔ تے پہاڑیاں نے درمیان جڑی روڈ ہے نا، ایک الگ لیول ہے بھائی۔ ہن اے جناب، اے کراس کری کندا اتھوں، اب دریائے پونچھ اور پلاک برج۔ بات ہے، اس سائیڈ نظارے جناب چیک کرو نا۔ بڑا خوبصورت نظارہ جناب۔ اب پلاک برج تے پار جڑے سامنے سارے گھر ہے، تے جناب برج پر جائی رہے ہیں، تے ذرا کہ برج نا دیدار ہی کروائی کناں نا، کہہ بانے ہو، اے پیا، اے جمپ کر، اوئے ہائے، بھینو بھرا اندر ہلی گیا، قسم سے بہت برے نہیں، اے جمپ ہے پلے پر، بہت ظالم جمپ ہے جناب۔ اے تکی کنو، اوئے ہائے، نظارے، اے نظارے چیک کیتے نے، پار نظارے چیک کرو۔ اے آیا نے جمپ پھر، تیری خیر۔ جمپ ایک اور کراس کری کندا۔ اگے اگے پولیس چیک پوسٹ۔ جناب جانی دشمن نے ایریا چ ہن پہنچیاں، ماشاءاللہ بڑے بڑے خوبصورت اتھے جناب پلاک والے نے کوٹھیاں ہیاں، زندہ باد پلاک والے، اللہ بھی ہوئی گیا، سارے چنگے ہو، پر اس جانی دشمن کی چھوڑی دے۔ اے جناب تکی سکنے ہن اس نے گھرا کول پہنچنے والے ہاں۔ تے اے تو کوئی مکاں شکاں کٹیاں ہونے جناب، بگا سسٹم لگا ہوا ہے جناب۔ تک پرانے وقتاں جس طرح نہیں لوک اے بگیاں لانے ہونے سے، تے کیا نہیں؟ واہ جی واہ، کیا بات ہے۔ او جانی دشمن نے گھر ہے سامنے آئی گیا، ٹھیک ہے۔ اے ماشاءاللہ می کوٹھی بڑی نائس لگنی، تکیا اس کوٹھی نے ادھر ادھر ماشاءاللہ خوبصورت کوٹھیاں ہی ہیں۔ اے تکو نا بکریاں جناب لگیاں ہوئیاں جناب، کھاؤ کھا لگیاں ہوئیاں۔ واہ جی واہ، ٹھیک ہوئی گیا۔ اے جناب بگے شگے لگے اس کوٹھی نے اگے تکو ادھر بھی ادھر بھی۔ اے جناب، او جناب ماڑے چاچا نواز کھلتے ہوئے۔ واہ جی واہ، زبردست۔ نیچے جناب پہنچی ہے۔ کیا کھما کھوالسو گے؟ بگے لواں۔ تو مستنڈا جڑا لیٹیا وا، اس کی نال لاؤنا۔ جے؟ بس ایویں میں چاچے دل سا ملاقات مارنے، میں چاچے مل۔ اللہ، ادھے گھنٹے نی ملاقات ہوسی۔ تو اور کدھر گیا ثاقب؟ ثاقب آ رہی ہے، ہن آیا بندہ لگدو۔ اللہ، واہ جی واہ۔ جی کر، ادھر نعمان صاحب جٹے ہوئے جناب، پکے پکے جمدار ہے جناب۔ پکے کونی، کچے اچھو نا، نال اچھو نا، آنے تساں پیو دادا سارا کرنا ہے۔ ہاں، پیو دادا تے کرنے نے، پر اساں کول نہیں ہونا نا۔ بسم اللہ کرو۔ کراساں جج دساں نا۔ یار کرینسر لگی گیا تہاڑے نال، کرینسر نال لگی ہے۔ کیا پتہ ہوئی سکنا۔ او دوئے کی لانا مسٹنڈے کی۔ او نہیں اچھنا، او پتہ ہی نہیں ہن اس لے ممی ڈیڈی بچہ۔ برگر بوائے۔ ادھر گڈی یو اے سی چ ہوندا تھا، سیدھا کمرے بڑی گیا، اے سی ڈبل لائے آ۔ الا میں کہا کوئی سسرا کوٹلی شریف نہ گئے تھے، سسرال آباد۔ کوٹلی نہیں جانا۔ الا نہیں جانا؟ اے تے کہنا الا اے سی جگہ لگے آ۔ واہ جی واہ، کیا بات ہے۔ آئیاں پوٹھے آئیاں گڈی نظام نال دے۔ ٹھیک ہے، لائی اوڑو اتھا جائیدا ہے۔ ہاں، لائی اوڑو۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ او پچھے نا رولا پیا وا مسے، بجھی تاں آیا۔ دو ککڑ چوری ہوئی گئے۔ ہاں، ہاں، تیاں ماشے گا، تو آیا ہی نا علاقہ تا پھر تیاں رولا آیا۔ دو ککڑ چوری ہوئی گئے۔ ہاں جی استاد، کیا حال ہے؟ سیٹ ہونا؟ ماشاءاللہ، تکی سکنے ادھر نعمان صاحب زمینداری کرنے پہ، گڈ ہوئی گیا، گڈ ہوئی گیا ماشاءاللہ۔ ادھر چاچا لگے ہوئے تے جناب سارا دیسی ماحول پلاک نا۔ کیا بات ہے۔ تے چلنے آں جانی دشمن کی جناب پونے آں۔ السلام علیکم۔ جانی دشمن، کیا ایرا ماں پیچھا محلہ رولا پویا وے؟ دو ککڑ چوری ہوئی گئے۔ ختم۔ بائے بائے، ٹاٹا، گڈ بائے، گیا۔ ایرا مسے باوا ملے، دو ککڑ ماڑے چوری ہوئی گئے۔ کیڑے باوا ملے؟ آ پچھا محلے چ۔ یہ پتہ نہیں تو کس نے ککڑ چوری کھانا ہے میرا سامان۔ اللہ، بسم اللہ۔ سناؤ، کیا گپ شپ ہے؟ کیا وہ جڑا چمن بنتا میں، ادھر گیا اس نے دیا، اے نعمان بگے تے نہیں لوائے نہیں؟ وہ تو کیا؟ نعمان آنا کم شم کریا کر، بیل آنا پھرنا رہیا کر۔ ہالا، وہ لگا رہے دیہاڑی۔ وہ پھر وہ کم شم مکایا، بالیں توڑ بڑی سی، پھر بعد چ دھوتے ہیں۔ ہالا۔ اس کاساں شکاساں نے پھر سٹریٹ کرساں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اور امن امان ہے نا؟ میرا باوے نے دکھ سنی تے میں برداشت نہیں ہویا، باوے نے، باوا پٹنا پیا۔ اے ماڑے ککڑ چوری ہوئی گئے، را ماں پہلے باوے میں رٹے تو کنی شاں دو۔ گجب بے عزتی ہے۔ پچھلی ککڑی بھی دار ہے۔ دار ہے۔ دو اور پینڈنگ پائی اوڑو۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، یہ کچھ ہونا نا۔ اے جناب، تکی سکنے پہنچی ہیں جانی دشمن کول۔ اب ہن پہنچی ہیں ثاقب نال جناب، تھوڑیاں گپاں شپاں مارنے، تھوڑا شغل میلہ لانے آں۔ تے پلاک اچھنے نا مقصد سا جناب، جساں نعمان مغل آفیشل، اس نے گھر تو پتہ ریسنٹلی جناب، اس نے گھر ماشاءاللہ اللہ تعالیٰ بڑے خوبصورت بیٹے نال نوازیا۔ تے اس نی جناب مبارکباد دینی، میں چلو تھوڑا سرپرائز رکھاں نا، کیا شروع تو بائی نا تے مزہ نہیں رہنا۔ تے میں تے جانی دشمن دوئے جساں اس نے گھر مبارک چلو دئی اساں، چلو دنیا ریت رواج ہونا، چلو شغل میلہ لگا رہنا۔ تے جناب اتھے جلنے آں کوئک ٹائم۔ بارش اچھی اچھی مڑی گئی جی عثمان صاحب۔ بارش کیسی ہوئی راتی؟ بارش کتھا ہوئی ہے جی، بارش اچھی اچھی۔ آساں نے نہ ٹھیک رہی جی، چھٹا ڈڈیال ٹھیک ہوئی گیا، سو آئے ہو تو اس تو بعد چنگا بھلا چھٹا میں کار چ جنا گیا۔ اچھا۔ ہاں، راشد بھی، بعد ہی راشد بھی آیا سی نا۔ راشد صاحب بھی ہاں، راشد صاحب آئے تھے۔ عثمان صاحب، میں گزارش کرساں، جی، جی۔ تساں اس نے جو اپنا کردار ادا کرو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، پرانا بحال کرو۔ واقعی گل تو صحیح ہے۔ اتھا میں تھوڑا پھڑکاں نہیں ہونیاں۔ اچھا، اچھے نہ لگنے۔ ہاں، بالکل، میں روڈا میں روڈا بندہ یہ ملوں یا وہ اوپن ہوئی جانا۔ بیو تو سارے بنے رہنا سکے تو ہاں، ہاں، تو ہوئی جانا، بالکل۔ پچھلے دن کٹھیاں تھا، پرسوں جو جس فیس داد رکھی ہوئی تھی، لیکن مناسب نہیں لگنا۔ ہاں، مطلب میں روڈ ہے نا۔ زیادہ اپنا کردار ادا کرو نا۔ ٹھیک ہے، چلو انشاءاللہ اساں بل پیش کرنے آں۔ مطلب کوئی کامیاب، میں چاچے جنگیر اگے۔ او جناب چلو، بندے دو پارٹیاں آئیاں کٹھیاں ہوسن تے معاملات طے ہوسن نا۔ اے پھر تساں نچو تے کدرے ہمت کٹھے مارا تے جدوں کی بنی تے بھالی کی انسان جنگیر کی کون چاہیے جو ساں۔ چلو، ایڈا مارا۔ اچھا، اچھا، چاہیے تے بات ٹری پیساں۔ چلو، تو اور کہنے ہو، کہنے بارش کہنے سے آندھی ہوئی۔ آندھی ہوئی ہے، کنیاں ہوئیاں، لیکن یہ بیڑا بھی نہیں سجا۔ اور بیڑا بھی نہیں۔ ادھر واہ واہ آسان بارش ہوئی جی۔ نہ، نہ، ٹھیک، کوئی 10-15 منٹ لایا تھا، پر ٹھیک چھٹ لے۔ میں تو سجنا، سجنا کار گیا۔ اچھا۔ فون پیسے پائے شاپرے چ۔ اچھا، پھر استاد، ہاں، میں کپڑے دوسا چینج کری گھنساں۔ تے چکی گندا پینڈے۔ تے ہن جناب نعمان صاحب نے؟ نعمان صاحب نے جلا انشاءاللہ۔ ہلا، دوئے سنگی ساتھی کونی کوئی گپ شپ ہوئی؟ اے، باقی سارے اپنے اپنے کمے آئے کر باجرے تے اے تے زمینداری سسٹم ہے۔ او سارے بزی ہے ادھر تے، جڑا کل بارش ہوئی ہے، سارے ڈرے ہوئے ہیں، سامی کی یرا ثاقب اپنی جگہ گل ہے، دوستا، اساں ہی کوئی باڑیاں لے تاں اساں کیا کراں؟ جے سچی گل ہے۔ میں چ ماں آئے، 4-5 ایک سال پہلے میں کنک کرائی، او کپائی، جلے کرنا پینا ہولا۔ اوکھا کم آ یار۔ اوکھا ضرور ہے، پھر بندہ کری ہونا، پھر ہن کیا کرو؟ اساں تے پٹڑے رہنا، کراں کیا ہے؟ نعمان صاحب کتھے کیا ہے؟ نعمان قسم سے زمیندار بندہ، قسم سے سیریس کرنا پینا بندے کی، کرنا ہی پینا نا۔ نہ، میں بڑی ہمت ہے جنے نی۔ اللہ تعالیٰ ایسا بنایا ہوا جے اے سی نے عادی ہو سو تو بڑی جلدی ہو جاسو۔ آ، ظاہری گل ہے۔ تو پہ پھرنا پی جائے، پھر اوکھا ہو جانا بندہ۔ اے ہے، اے ہے۔ ثاقب صاحب پانی شانی کنی آئے، کوئی ٹائم پانی پینے آ تاں پھر لکھنا لوئی لوئی، کیونکہ میں آیا کلاں، تے لوئی لوئی میں نا کم کرنا، میں لوئی لوئی پینڈے کپی جان۔ چلو جناب، اساں آئی گئے سٹور پر۔ السلام علیکم جی۔ انکل، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور صحت ٹھیک ہے؟ الحمدللہ جی۔ تے جناب، اتھوں کوئی کنے جوس لبھی جاسن نا ثاقب صاحب؟ انہاں کولوں نہ لبسن تاں کس کولوں؟ لبسن کتھوں ہے؟ آنے آنے کسے نے کہا جو خالی ہتھ نہیں جانا پینا ہمیشہ۔ پلاگا جناب، منی فریش بیک کھولیا ہوا۔ ہالا، منی فریش بیک ہے۔ ہالا، اپنے کوارے ہتھاں نال جوس کڈو نا۔ ہالا، چلو کوارے ہی ہے۔ چلو کوئی جوس جناب چائی کنو۔ نیسلے نا بائیکاٹ چلی رہیا۔ اے شیزان چائی کنو، ٹھیک۔ شیزان چائی کنو۔ ہالا۔ چلو ٹھیک ہے، جیہڑا چائی کنو، مکس جے۔ چلو ثاقب صاحب جناب جوس چائی کنے۔ چلو گڈ ہو گیا جناب، ہن سارا سٹور آ۔ اس سٹور نا ناں کیا؟ سمانی۔ ہاں، سمانی، جیہڑا سارا اساں ڈڈیال پنج چھ برانچاں آئیاں۔ شکر نہ کرنے، کوئی فائدہ ہونا اساں کی وی اللہ۔ ہاں، گمانڈ آئی گئے۔ گمانڈ آئی گئے۔ چلو جناب، ہن جوس چائی کندے، تاں ہن جناب جلنے آں نعمان مغل ہوراں نے گھر۔ یا اللہ خیر، یا اللہ خیر۔ ہاں، ہاں، بکری آئی گئی۔ السلام علیکم جناب نعمان بھائی۔ وعلیکم السلام۔ لکھ لکھ مبارک ہو۔ خیر مبارک، تساں کی بہت بہت مبارک ہے جناب محترم۔ ماشاءاللہ۔ ایک بو کو کاف نی دندی پر موٹرسائیکل دوستا بس کری ہو تو کونا اس کی پیدل آندا غریباں نے بچے کی۔ مزہ آیا؟ تو باہر موٹرسائیکل ٹنگی اوڑو جناب۔ اللہ یا دوستا۔ اے جناب پہنچی ہے نعمان صاحب نے۔ الحمدللہ۔ ماشاءاللہ۔ میں جناب آندے سے جوس، چلو نعمان صاحب کی جناب جوس پکڑانے ہیں۔ میں چڑھائی، میں نا تھوڑا وزن گھٹی جاسی۔ صحیح ہے۔ بسم اللہ پیارے۔ سر، جزاک اللہ جی۔ ویسے ضرورت نہیں سی۔ او چلو، پیار ہونا، اے پیار ہے، اے خلوص ہونا ہے۔ جزاک اللہ، اللہ پاک سلامت رکھے نے جی۔ آمین۔ اچھا۔ چلو جناب، ہن آئی گیا نعمان صاحب نے بہنے نال گپ شپ مارنے۔ ایز یوزول جناب، جس گھرے جو جناب جوس تے جناب مٹھیائی شائی ماشاءاللہ نعمان صاحب جناب کنی آئے۔ ثاقب صاحب پریشانی تے نہیں پئی چڑھائی چڑھے ہو تے؟ سر، ہن چڑھی آیا، ہن کیا پریشانی ہے؟ واپسی بھی پتہ نیوٹرل ہی لگے جلا، تاں ہی لگے۔ ہاں، موٹرسائیکل چلی جوساں بلے بلے۔ واپسی بھی ٹلی جوساں۔ اچھا نا۔ بڑا ہمت بڑی ماری، پر اینڈ پر بس موٹرسائیکل بس کری گیا۔ چلو، بس پھر بھی موٹرسائیکل نے کی جس تساں چاہیے اتھے تھوڑی پہنچی گیا، نہیں، میں کوئی نہیں سی۔ ہاں، ظاہر وزن تو کافی سا، دوئے جنے او لے آنا۔ دوئے نہیں، کلے آپ پر بہو نا۔ نہ، اڈے دسے تساں ہی کونی ہو۔ نہ، نہ۔ 100 کلو تہاڑا تو دوسا وزن نیڑا نیڑا ہوسی۔ 82 کلو۔ نہ، یہ نہیں ہو سکتا۔ 82 کے جی۔ پکی گل ہے؟ پکی گل۔ تولیا وزن؟ ہاں، تولیا۔ نعمان صاحب، بہت بہت مبارک ہے۔ خیر مبارک۔ اللہ تعالیٰ ماشاءاللہ تساں کی بہت بڑی خوشی نال نوازیا۔ الحمدللہ۔ جناب، تساں نا بہت شکریہ، اپنا قیمتی ٹائم کڈی دیا تساں ثاقب بھائی نا۔ نہ، نہ، یہ جناب، بہت خوشی ہوئی ہے۔ نہ، نہ، کوئی بھائی ہے جی۔ پلان اساں کافی دن اساں۔ کوئی نہیں مسئلہ جی۔ او دا دانی پٹولا بھائی کونی گھلیا، ماں نسی چاپا ماری گیا۔ او دراصل انہاں نا اچانک پلان بنتا نا۔ ہلا۔ او ادھر ہے، ویسے انہاں نا پلان کون سی اچھنے نا۔ ٹھیک ہے۔ بس اچانک ہی جڑا پلان بنتا انہاں نا آئی گئے نے۔ ہاں۔ اے انہیں پوچھو نا کیاں نہیں انہیں نہ بایا۔ بایا کون اس نے یار، نسی آیا جانا۔ عثمان صاحب، میں اتھے بانا، اور کوئی بھی نہیں بانا۔ اچھا۔ میں اتھے بانا، جساں، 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 جساں۔ اے ہے گل سن بھائی۔ تساں آخیا کہ اکٹھے جساں۔ چکر ہے کہ روڈا پر لائی تے گئے، 5 منٹ بھی نہیں لگنے انہاں نے گھر اچھنے، لیکن میں ہاں، سو کہ سنگا نال جساں، جدوں گئے ہاں۔ ہاں، بالکل یہ گل ہے۔ چلو، ہن پہنچے ہیں، کوئی نہیں، خیر، دیر ہے، درست ہے۔ ہاں، چلو، پہنچی آئے ہیں۔ تو اور نعمان صاحب؟ الحمدللہ، اللہ نا شکر ہے۔ آپریشن ہویا نارمل؟ الحمدللہ، نارمل ہی ہوئی۔ چلو، شکر الحمدللہ۔ آج کل ڈاکٹر تک صحیح ہے۔ او پہلے جاؤ نا، او دوستاں، لیٹ ہے کم دوستاں، اوکھا جی۔ آپریشن ہوسی۔ اساں بچی گئے نا۔ نہ بچ، شکر الحمدللہ۔ شکرانے نفل پڑھو کہ جی، جی۔ کسائیاں کول بچی تے آئی گئے ہو۔ کسائیاں کول بچی گئے۔ بچی گئے ہو۔ الحمدللہ۔ کیونکہ انہاں پہلے چھرے تیز کیتے ہونے کہ کدوں کپاں ٹکاں۔ جی، جی، بالکل، بالکل۔ ماشاءاللہ، پانی شانی آئی گیا۔ تے چلو جناب، نعمان بھائی نے جناب مٹھا شٹھا آئی گیا، چلو۔ بسم اللہ۔ منہ مٹھا کریے تھوڑا جہا۔ زیادہ۔ کھانا وغیرہ تیار کرواں؟ نہ، نہ، کچھ نہیں، تھینک یو۔ چاہ وغیرہ تیار ہونی پئی ہے۔ تے جناب، بسم اللہ۔ منہ مٹھا کرو، جلدی سے منہ مٹھا کر۔ نہ، نہ، بسم اللہ۔ نعمان بھائی۔ چلو۔ جزاک اللہ۔ تے چلو جناب، ہن بہنے آں، پانی پینے آں، تھوڑا مارنے آں۔ اے جناب نعمان بھائی تساں کی روز اتھوں دسنے ہونے، ٹلنے ہونے۔ اے جناب ڈیم نا ویو تکو، اس لے تے ککھ نہیں دسنا کہ سارا سورج ہے سامنے۔ سورج ہے تے نعمان صاحب نا ماشاءاللہ محلہ ہے جناب، سارا تکی سکنے ہو۔ یہ کوٹھیاں والے راہ کدھر جانا سی نعمان بھائی؟ جی، جی، یہ اپنا راہ جانا۔ ادھروں کوئی راستہ اچھنا؟ اے دلڑ دربار والا رستہ جڑا نا، او لگنا ہے۔ اچھا، دربار تو؟ جی، جی، بالکل۔ ماشاءاللہ، خوبصورت کوٹھیاں ہی اپر بھی ہے جناب، جی، جی، ساریاں۔ اے سامنے تک ہونا۔ ہاں، یہ ما دیسی ماحول ہے ادھر بھی، یہ بھی نیچے کوٹھی۔ تے ہاں جی، ثاقب صاحب۔ جی سر، بہالی جلسو۔ نہ، ہن بہالی جلساں، ہن ٹھلائی ہے، ہن کوئی نہیں بہتر۔ بریکاں ٹھیک ہی ہیں۔ میں چلائی لاں، ٹرنے اچھو۔ ہالا، میں بلے بلے آئی جائیں۔ بلے بلے آئی۔ ٹھلائی ہے۔ تساں جو میں ثاقب پاسے میں لائی۔ نہ جی، مذاق۔ نہ، ہن ٹھلائی اصل موٹر سائیکل چڑھائی بڑی لمبی ہے، نال فاسٹ اتنی چڑھائیاں کدے چڑھے نا۔ ہاں۔ پہلی دفعہ اتنا ایکسپیرینس ہویا نا کہ اساں پتہ اساں روڈ ہے سیدھے۔ اساں تے کوئی نہیں لگنی، اساں یوز ٹو ہوئے ہوئے ہیں۔ او پھر او بچپن تو بندہ ہلی جانا نا، کیونکہ اساں سیدھے اس نے کار وی جاؤ تاں پلین روڈ، ماڑے کار وی جاؤ تاں پلین روڈ، بالکل سیدھے سیدھے۔ چلو اگین جناب نعمان بھائی، بہت بہت مبارک ہوئے، اللہ تعالیٰ صحت و لمبی تندرستی زندگی دے بچے کی۔ آمین۔ تے انشاءاللہ ٹھیک ہے، مارو ملاقات۔ جزاک اللہ جی، بہت شکریہ۔ پھر انشاءاللہ اساں اس کو لاساں چکر جناب، لازمی ملنے اور انشاءاللہ بی گپ شپ لاساں، ٹھیک ہے؟ تے چلو جناب، نکلنے آں، پھر ملنے۔ یا اللہ خیر، یا اللہ، ایک بار یا تو خیری میری نکلی جلاں۔ ہاں، یہ گل ہے۔ یا اللہ خیر۔ عثمان صاحب بالکل آرام نال، کوئی جلدی نہیں، بلے بلے جلو، بالکل کھلی ڈھلائی ہے۔ ثاقب صاحب خیر خیریت نال پہنچی آئے ہو نا؟ دعا کریا کرو، گناہ نی معافی منگی کیتی نے نا؟ چڑھائی چڑھے معافی منگی ہوسی نے۔ ٹھلائی ٹھلے زیادہ منگی ہے۔ زیادہ منگی ہے۔ فانی صاحب، ماشاءاللہ۔ جانا تو کیا کوئی نظر نہیں آئے، نکلی گئے ہاں۔ ہالا۔ اور امن امان؟ راتی کوئی بارش شارش ہوئی، کوئی چھٹا چھٹا؟ ڈڈیال ماشاءاللہ خوبصورت بارش ہوئی، چنگا چھٹا ہویا۔ آ، اس بازار ایسا سجنے کار گئے ہاں۔ اور امن امان؟ پلاک سارا کنکریا ہوا نا؟ ثاقب صاحب، امن، ماشاءاللہ، جزاک اللہ، آمین۔ ہر ویلے دعا کرنا، اپنی گناہ نی معافیاں بخشوانا ہی رہنا ہے۔ پتہ نہیں کہڑے کہڑے گناہ کیتے، اس کی پتہ ہوسن۔ چلو جناب، پانے ہو جانے تے باقی سکنے ہو جناب، ماسٹر ہو جناب، اساں نے۔ اوئے ککڑاں نے کیا رولا پیا وا جی؟ یہ بنا پیا ککڑاں رولا پیا، کیا دوستا؟ چوری ہوئی گیا؟ ہاں۔ ہاں، ککڑ چوری ہوئی گیا۔ کس طرح جی؟ بس کوئی معاملات ہوئی گئے۔ ہالا۔ تساں پتہ کچھ جیڑیاں دکھ بھریاں داستاناں ہونیاں، او سنانیاں۔ ادھر، ادھر گمانڈ بیٹھا ہوا چور۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو نا؟ پیاری سمجھ گئی۔ نہ، نہ، وہ مارے تو کھائی چھوڑیا اس۔ دسیا ہی کونی۔ کھائی چھوڑیا اس، پھر چلو ٹھیک ہے نا۔ ہالا۔ جے رکھیا واسطے پھر موڑی تے الٹا ہوسی۔ نہ، نہ، او منڈے نی کھانی کونی۔ نہ، نہ، او اس دیاں ہڈیاں وی پرانیاں ہوئی گیاں۔ او بیچارہ شہید ہوئی گیا سی۔ اس ککڑا نا بڑا رولا سی جی، سوشل میڈیا پر بڑا وائرل۔ او تو اللہ بھلا کرے، اللہ تعالیٰ ماڑے چاچے کی زندگی دین، انہاں دتا سا، اس تو کڈی ہونا سی، ٹکرے ڈکیا وا، اس کڈا بڑا میں اوکھا پوڑیا۔ یہ پتہ کیا دانے پانا۔ اللہ دانے پانا سا۔ جی۔ انہاں گیٹ کھولے ہویا، میں تو یہ پتا چا گیٹ کدے نہیں کھولیا۔ اے بھی ہے، چاچا ماڑے چنگے بندے۔ تو سناؤ؟ اساں نے نکے بچے بھتریے سب ٹھیک ٹھاک؟ شکر اللہ۔ تساں سناؤ؟ الحمدللہ۔ کیسی ہے طبیعت؟ اور باقی سب خیریت ہے؟ امن امان زبردست، ماشاءاللہ۔ ماسٹر آئی گئے۔ آج جناب پائی فانی نال بہنے ہاں۔ تو پھر انشاءاللہ ملتے ہیں۔ ابھی آپ کے ابو ہمیں ملے تھے راستے میں۔ السلام علیکم، کیسے ہو؟ اے ہمارا دوست ہے، ٹھیک ہو؟ کیا نام ہے آپ کا؟ وجی۔ وجی۔ زکا۔ زکا۔ اس نا کیا نام ہے؟ ثاقب نواز۔ ہلو، ثاقب نواز۔ آتا، وہ قبر پہ، آؤ دکھاتے ہیں۔ کدھر جا رہے ہو؟ قبر پہ، آؤ۔ فاتحہ لگانی ہے۔ نکا گیا، اچھا، چلو جی، ماشاءاللہ۔ بھیناں بھراؤ، جناب ثاقب صاحب نے گھر، ثاقب آنا اندر جل، میں ہن اندر کہہ پیا، میں کوئک ٹائم پانی پلا، تے پانی پینے آں، اے نہیں اچھا لگنا۔ میں اساں ملنگ پاندے آں دوستا، تاں اساں بے جنے، کوئی مسئلہ نہیں۔ ثاقب ہن جناب پانی آن گیا وا، تے کیونکہ لوئی لوئی میں آنا کہ اس ٹائم ٹائم ہوئی گیا 5:15 بجے نا، تے میں آنا میں وی لوئی لوئی نہیں گھر پہنچی جاں۔ ظاہری گل تساں پتہ دو بندیاں نا سسٹم ہور ہونا تے کلے بندے نا سسٹم ہور ہونا۔ تے ہن میں ثاقب بڑا فورس کیتا کہ اندر اچھو، میں نہیں اتھے دوئے بھرا جناب بھوئیاں بے جڑا سواد اچھنا نا۔ جدوں نی کوٹھی بنتی نا غالباً 2005 شروع کیتی سی، 6-7 چ کمپلیٹ۔ ٹھیک ہے۔ پہلا دفعہ بیٹھا۔ تاں قربانی تے کیندا پھر نال۔ عثمان صاحب، تساں رہا بندہ بہت کچھ سیکھنا۔ او یاد ہی ہے، بائی پاس پر دوسا بیٹھے سے، ہاں، ہاں، بھوئیاں چادر ڈائی دے۔ او بھی پیسے اکٹھے کیتے سے۔ پیسے پیزے نے، او بھی نہیں پورے ہوئے سے نا۔ دینا ہی کوئی نہیں نا سے۔ آ، اے وی گل ہے، لوگ جڑا تکنا آنے، او یوٹیوبر بیٹھے ہوئے نہیں۔ بڑی کوشش کیتی، اس 10 روپے دئی جو، کوئی نہیں دتے۔ پر نہیں، کسے دی۔ الٹا لوگ ساڑے کول لوٹنے رہنے۔ آ، اے وی گل ہے۔ چلو جناب، پانی آئی گیا۔ پھر انشاءاللہ ملنے ہیں بعد وچ۔ نہ، او بہترین لبھی جکنے۔ اے والے؟ ہاں، انہاں گھر اس لے تقریباً 200 ککڑ رکھیا سی۔ 200 ککڑ؟ 200 ککڑ۔ اوئے ہوئے ہوئے۔ ہالا ثاقب، او جڑا ککڑ نا رولا پیا وا، پینڈنگ آ، پھر جناب اساں میں لوئی لمے جلاں ٹی پھر کھاساں۔ 500 دا کھاساں نا۔ تیرا جڑا مسے رولا پیا وا، ککڑ مار چوری، باوا پٹنے وے۔ رات گئی، بات گئی۔ بھیناں بھراؤ، اللہ ہی ہے دوستا اس نا۔ یارا واپس یا واپس کری اوڑ نے یا میں کھوالی اوڑ۔ اگلا موڑی تے آنو نا، پھر او وی آننے نا گڈو لوڑی تے۔ ہالا۔ پھر کٹھیاں کری دو۔ کٹھے کوئی دو کھوالسو۔ کٹھیاں کھوالسو۔ چلو، دیو اجازت۔ بائے بائے، اللہ سوہنے حوالے۔ تھینک یو۔ تے ہن جناب انشاءاللہ مارو چکر ڈڈیال۔ ہاں انشاءاللہ، کیوں نہیں؟ آ ڈڈیال دا دوا گھر ہے نا۔ بندہ روز ڈڈیال دوا گھر ہے جی، ایہہ گل ہے۔ چلو انشاءاللہ ملنے آں پھر۔ چلو بھیناں بھراؤ نکلنے آں پھر۔ بھیناں بھراؤ جناب پلاک تو جناب آئی گئے آں، ڈڈیال پہنچی گئے آں۔ اے جناب جہانگیر صاحب، السلام علیکم۔ ہیلو۔ خوش؟ ادھر تک نا ہیلو، بندہ تکی ہونا، کوئی بندہ آیا وا ادھر۔ اچھا دیو جی۔ اے کیا چیز ہے اوئے؟ عجیب جی مخلوق۔ ہینگر آ ٹنگیا وا۔ اے چٹا سوٹ مشا کا ہینگر پر ٹنگیا وا۔ ہاں جی فیصل صاحب، سناؤ۔ جی سر۔ کیا گپ شپ ہے؟ اے تکو نا بھائی ہوراں نے چٹا کرو تے میں تے چٹا کری دینے۔ ہالا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ پتہ ملنی نا۔ ماشاءاللہ۔ ماواں جناب، ماواں بہت بہت مبارکاں ہون۔ مبارکاں جی۔ اللہ تعالیٰ ماشاءاللہ تساں کی خوشی نال نوازیا۔ انشاءاللہ ایسا گھر وی۔ کیسی مبارک دینی ہو؟ جی؟ کیسی مبارک؟ او بس دئی ہوڑی نا۔ نہ، نہ، دئی کیا مطلب؟ بس مرضی نے ماڑی بھائی۔ ہے، او شادی نہیں کرنا جے۔ ہیں؟ شادی نہیں کرنا۔ حالا نہیں کرنا؟ جی، جی۔ کیا تو میں دو شادی کری ہونا۔ شروع کری کدی نے؟ جی؟ کوئی کرایہ تاڑے کری گھنساں۔ مبارکاں پھر سکیاں کسی دینا ہے؟ یارا میں ماڑی مرضی جے مرضی مبارکاں دیاں۔ ہاں تے پھر مبارکاں دینا تے پھر۔ فیصل صاحب اس لیے اپنا ماشاءاللہ محنت مزدوری کرنے پے۔ ہالا۔ پیٹ پوجا۔ کدھر گئے سے ہو؟ میں سر تساں زیادہ ہاسپٹل ہی سا۔ اچھا۔ ترقی سا آیا میں چاچے صاحب ہوراں پارٹی کرنا تھا۔ ٹھیک، ٹھیک۔ بڑے لمبے چکراں۔ میں جانی دشمن کول گیا سا۔ اللہ۔ ہاں، اس نے ذرا دو چار پڑکاں ماریاں تے بس، بس ویسے ہی۔ خوشخبری نہیں آئی کدھر بھی؟ اے نہ، نہ، کون ہے جائے۔ اللہ پاک ہے، خوشخبری ہے۔ ادھر تے ٹیسٹ کھینے پے نا۔ سیریس جاری ہے، بھینو بھرا، سیریس جاری ہے، پتہ نہیں کیا جاری ہے۔ سیریس جاری ہے۔ اے سیریس جاری ہے۔ چلو جناب، تب آئی گیا جناب، بہنے ہیں۔